گرمی دا موسم ہے، آپ احباب دا مل ٻیٹھݨا وی، اساں سٹیج تے ٻیٹھے ہیں تے تساں تھلے ٻیٹھے وے، تہاݙے ٻاہوݨ دے ساکوں بڑا احساس ہوندے۔ گرمی وی ہے، 11 وڄے دا ختم دا اعلان وی ہے۔ شرط ہے جتنی دیر ٻہو نبی سئیں دے نوکر بݨ کے ٻہو۔ انشاءاللہ لنگر دا اہتمام وی ہے، پاݨی دا انتظام وی ہے۔ تساں ٹینٹ دے تلے ٻہہ کے نبی سئیں دا ذکر سݨدے ٻیٹھے وے تے کربلا دے سید جتھاں ناں محمد نبی دا ذکر کیتے، تپدے صحرا تے ذکر کیتے۔ بے شک، واہ واہ حسین، واہ واہ حسین، بے شک۔ دارین کا سلطان حسین ابن علی ہے۔ بے شک، بے شک۔ منہ بولتا قرآن حسین ابن علی ہے۔ بے شک۔ یوں تو مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی پہچان حسین ابن علی ہے۔ بے شک، واہ واہ حسین، واہ واہ حسین۔ شاید ہو سکدے آدھی تک تقریر دی سمجھ پئی آندی ہووے تے سبحان اللہ آہدے ٻیٹھن تے ہر تھی آدھی تک ٻیٹھے۔ اگر پچھے کوئی ڳالھ پلے پوندی پئی تے سبحان اللہ ضرور آکھسن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مزہ جو رب دی نماز وچ ہے، نہ سوز وچ ہے، نہ ساز وچ ہے۔ حسین ݙسیا خدا دی منشا، نہ ناز وچ ہے، نہ نیاز وچ ہے۔ سلام پھیرݨ توں بعد احمد، نماز ہر ہک دی پوری ہوندی۔ حسین سجدے تے سر کٹایا، حسین اڄ وی نماز وچ ہے۔ بے شک، بے شک۔ جیندا عقیدہ ہے او صرف آکھے سبحان اللہ۔ سبحان اللہ۔ کافی دیر توں پروگرام جاری و ساری ہے، بلا تمہید اختصار درپیش حضرت علامہ مولانا قبلہ قاری محمد غلام یاسین مہروی صاحب نے مختصر وقت دے اندر اڳوں اپݨے انداز عالیہ دے مطابق میرے کریم آقا علیہ السلام دے فرمودات، موت اتے اور ساݙے علاقے دی علمی روحانی شخصیت حضور قبلہ قاری محمد فضل حسنی صاحب، اللہ کریم آپ دی عمر دراز فرماوے۔ آمین۔ ساݙی اس مسجد دے امام و خطیب قاری محمد منظور احمد مہروی صاحب، قاری محمد اللہ وسایا باروی صاحب، جملہ ثنا خوان علماء، معزز سامعین محتشم، پھل ہمیشہ موسم دا چنڳا لڳدے۔ بے شک۔ اڄ صفر دی 15 ہے۔ پورے سال دے اندر میری نیچر اور عادت اے رہندی ہے کہ جیویں جیویں کہیں دی نسبت دا وار آوے تے میری کوشش ہوندی ہے، اگر صدیق اکبر دا وصال ہے کیا بات۔ یا محرم الحرام ہے، اے نہیں کہ مہینہ ربیع الاول دا ہووے تے بندہ شہادت شروع کر ݙے۔ توجہ ہے نا؟ ہر شے دا ہک مقام ہوندے۔ 12 ربیع الاول تے مولوی کن تے ہتھ رکھ تے مصائب شروع کر ݙے، ڳل چھکدی نہیں۔ ڳل اے ہے، پھل جیویں موسم دا چنڳا لڳدے، جیہو جہیں رت ہووے ول اوہو جہاں پھل وی چنڳا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ صفر دی 15 ہے، ݙیہاڑاں ترائے باقی ہن، 18، 19 تے 20۔ لاہور دی سرزمین ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ اڄ نہیں جیکوں پتہ نہیں لڳا ول سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے پیر سئیں، کیا بات ہے۔ ݙیو پئے پیر سئیں۔ لاہور دی سرزمین ہے۔ 1000 سال دے قرب دا عرصہ گزر چکا ہے۔ مخلوق اڄ وی عرس دے تیاراں وی کریندی پئی ہے۔ میرے داتا ہجویری دی دربار دے لنگر وی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بات فقط اتنی ہے سمجھݨ دی جیڑھی ضروری ہے۔ اللہ والیاں نے جتھ دیرے لائے، پتݨ آئی پیا، ول پاک پتݨ بݨ ڳیا۔ بے شک۔ کوٹ دے گھوٹ خواجہ غلام فرید نے اڳوں کوٹ مٹھݨ دیرہ جو ونڄ لائے، پاکاں جتھائیں دیرے لائن، اللہ دی عزت دی قسم ہے، اللہ اللہ جو کیتی نے، رب وی راضی تھی ڳئے، شاہ عرب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور سیدی داتا گنج بخش علی ہجویری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دی سوانح حیات اور آپ دے کرامات دے متعلق ہک ڳالھ عرض کرنی ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرمایا، جیڑھی مشہور زمانہ آیت مبارکہ اکثر مساجد وچ علماء کرام کول تساں سݨدے رہندے ہو۔ رب لم یزل نے فرمایا، الا خبردار، کوئی دنیا دے اندر کہیں کوں خبردار کریندے، آہدے یار خبردار تھی، میݙی ایک ڳل سݨ کے، توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ میں تاں توجہ ہے، تاں معنی ہے خبردار تھی، جیڑھی گفتگو میں کرݨا چاہنا، ایکوں اپݨے کناں دے نال، سماعت دے نال، دل دی تختیاں کوں کھول کے ڳل کوں سݨ۔ رب آہدے ڳالھ عام ہووے تاں میں ایویں بیان کراں ہا، ڳالھ ہی خاص ہے، لوگ ہی خاص ہیں۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ مطلقاً حکم نہیں آیا، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اتھے رب ڳل کیتی ہے تے رب اے نہیں آکھا کہ سارے درود پڑھو، رب آکھے نہیں، درود پڑھویساں انہاں کول جیڑھے نوکر نبی دے ہوسن۔ ہائے ہائے، واہ واہ، سبحان اللہ۔ قاری صاحب آکھے، مولوی صاحب آکھے، علامہ صاحب آکھے، میں آکھیا درود و سلام پڑھو، یا آکھیا اساں جو نہیں سے پڑھی، میں نے کہ نہیں پڑھا تے تیری اپݨی مقدر دی ڳالھ ہے۔ میرا پیر فرید پہلے فرما ݙیواں کہ اپݨی اپݨی مقدر دا ݙینہہ ہے، کتھائیں خشک سالی، کتھائیں روز نہیں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ درود پڑھسیں تاں اپݨے مقدر سنوارݨ واسطے، ہر بندہ نہیں پڑھ سڳدا، لیکن درود پڑھسیں تاں اپݨے مقدر واسطے۔ جیڑھا بندہ جتنا نبی نال تعلق جوڑیندے، نبی وی راضی، خدا وی راضی تھی۔ سبحان اللہ۔ اللہ کریم فرمائے، میں درود پڑھویساں، پر ہر بندے کولوں نہیں پڑھویندا۔ رب آہدے، میں وی رب اے چاہنا درود پڑھن او، رب وی پڑھدے، ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ رب آہدے، میں رب، رب تھی کے درود پڑھنا، تہاݙے تے نماز فرض کیتی ہے، میں رب نماز توں پاک ہاں، حج توں پاک ہاں، زکوٰۃ توں پاک ہاں۔ سبحان اللہ۔ ہر نیک کم کرݨ توں اللہ فرمائے، میں تاں رب دی ذات ہے، میں ہر شے پیدا کیتی ہے، لیکن ہک کم ہے جیڑھا میں رب وی کرینا، میݙے ملائکہ وی کریندن، نبی دے نوکراں کوں آہداں، تساں کم اوہو کرو جیڑھا کم میں رب کرینا، بس ایں کم دا صدقہ قبر وی سکھی تھی ویسی، حشر دا میدان وی سکھا تھی ویسی۔ کیا بات ہے پیر سئیں، کیا بات ہے۔ او مقام کیڑھا؟ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرمایا، بے شک رب وی اور اس دے ملائکہ وی یصلون علی النبی، اللہ فرمیندے نبی دی ذات تے درود پڑھدن۔ ہݨ اڳے اللہ پاک نے اے نہیں فرمایا سارے درود پڑھو، اللہ فرمایا نہیں، ہݨ میں رب دا اعلان ہے، یا ایھا الذین آمنوا، درود سارے نہیں، درود او پڑھن جیڑھا کلمہ مصطفیٰ دا پڑھی ٻیٹھے۔ فرمایا۔ سبحان اللہ۔ کلمہ ہی پڑھے تے ول گلہ ہی نبی سئیں دا کرے، پڑھ کلمہ دل وچ بغض رکھے، اے جے دل بے ایمان دا کیا فائدہ، جیندے اندر دا مر انسان ونڄے، اوں سلکڑی جان دا کیا فائدہ۔ بیٹھا در دے رہے دربان، بیٹھا کرے چور چوری، اے جے نگران دا کیا فائدہ۔ او جیڑھی ذکر نبی وچ نہ ٻولے، بدبخت زبان دا کیا فائدہ۔ کیا بات ہے پیر صاحب۔ زبان تے اوہی کم دی ہے، فرمایا چوکاں وچ ٻولے تے ہر بازاراں وچ ٻولے، زبان او کم دی نہیں، زبان اوہا کم دی جیڑھی میرے محمد نبی دے ذکر وچ ٻولے۔ فرمایا کلمہ پڑھ، کلمہ نبی سئیں دا دل نال پڑھ۔ اللہ فرمائے، درود دا حکم ݙیساں، پر انہاں کوں ݙیساں جیڑھے ایمان گھن آئن، مسلمان ہن، کامل مومن ہن پئے۔ فرمایا، ہݨ میرے نبی دی ذات تے درود وی پڑھݨا ہے تے میرے سوہݨے دی ذات تے سلام وی پڑھݨا ہے۔ فرمایا، اللہ فرمائے، خبردار، رب دے مقام خاص لوگاں دا ہے تے میں رب بیان کرݨا چاہنا۔ الا، اما، ہا، اے ترائے حرف ایہو جہے ہن پئے جیڑھے قرآن دے اندر جتھے وی آسن تاں حرف تنبیہ دے طور دے اتے استعمال ہوسن۔ رب آہدے خبردار تھی ونڄو، اے عام لوگ نہیں، پاکاں دا شان ہے۔ کیا بات ہے۔ مقام ہے پاکاں دا، شان ہے پاکاں دا، میں رب بیان کرینا۔ کیا اللہ فرمائے، الا خبردار، ان، بے شک، مولا تیری ڳل ہے تاں شک ہی کائنی۔ اللہ فرمائے، خبردار، بے شک اولیاء اللہ جیڑھے رب دے ولی ہن، رب دے یار ہن، رب دے سنگتی ہن، رب دے دوست ہن۔ ولا یلی، ولایت، ولی دا معنی دے دوست۔ فرمایا جیڑھے اللہ دے دوست ہن، اللہ دے یار ہن پئے۔ الا ان اولیاء اللہ، بے شک اللہ دے ولیاں کوں، لا خوف علیہم، رب آہدے انہاں کوں خوف ہی کوئی نہیں۔ ولا هم یحزنون، اور یحزنون فعل مضارع دا صیغہ ہے، ایندے وچ حال دا زمانہ ہی پاتا ویندے، استقبال دا زمانہ ہی پاتا ویندے۔ رب آہدے انہاں کوں نہ اڄ غم ہے۔ ٻولو، ٻولو جو سمجھ آوے۔ اللہ دے ولیاں دے متعلق رب تھی کے رب فرمیندے، الا خبردار، بے شک اولیاء اللہ، جیڑھے میں اللہ دے یار ہن، لا خوف علیہم، رب آہدے انہاں کوں خوف ہی کائنی، غم ہی کائنی۔ متاں سمجھو دنیا دے اندر، اللہ فرمیندے، لا خوف علیہم ولا هم یحزنون، نہ اڄ غم ہے، نہ قبر دا غم ہے، نہ حشر دا غم ہے۔ فرمایا تساں تعلق انہاں نال چا جوڑو، اوہی بے غم ہے جیڑھا ولی نال تعلق جوڑے سی، اوہی بے غم تھی۔ پیر فرید فرماندے نے، عملاں والے، سبحان اللہ۔ عملاں والے لنگھ پار جاندے، تے غافل غوطے کھاندے۔ یار فریدا، او ݙبݨ نہ ݙیندے، تے کامل پیر جنہاں دے۔ سبحان اللہ۔ جنہاں اللہ دے ولیاں نال تعلق جوڑا ہے، او آپ وی نہیں ݙبدے۔ بے شک۔ او جو ہے۔ کیا بات ہے۔ شرط ہووے پیر کامل۔ بے شک، حق۔ جیکوں توں کامل بݨائی ودے، کامل دی پہچان بݨائی ودے، کامل نہیں۔ حق، حق۔ جیڑھا پیر اٹھ اٹھ مندریاں ہتھ وچ پاوے۔ توجہ ہے۔ گھنگرو۔ ایہو جیہا پیر نچاوݨ دے کم دا آ سڳدے، پر بیعت دے کم نہیں آ سڳدا۔ توجہ کرے میری ڳل۔ حق، حق، حق۔ جیڑھا اٹھ اٹھ کڑے پاوے، نانا محمد عربی فرماوے، لوہا پاوݨا پسند، اوندی اپݨی نماز جائز کائنی۔ تے جیڑھا ہتھاں پیراں وچ کڑے پاوے تے لوہے پاوے، معلوم تیندی اپݨی نماز جائز کائنی، مریداں دی کہیں تھیوݨی ہے۔ کامل دی بات اے ہے، جیڑھا خود وی قرآن پڑھے، میرے محمد عربی تے درود و سلام پڑھݨ والا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے پیر سائیں، کیا بات۔ محتاج نہیں رہندے، اللہ دے کامل ولی ہن پئے۔ اگر آیت دا ترجمہ سمجھ آ ڳئے تاں ڳل چلاؤں جا۔ سبحان اللہ۔ بے نیاز فرمائے، خبردار، اللہ دے ولیاں کوں نہ خوف ہے، نہ غم ہے، نہ اتھ غم ہے، نہ اڳاں غم ہے۔ اتھ وی بے غم ہے تے قبر وی بے۔ اچھا بھئی، تفسیر دی نبی سئیں دی زبان کول سݨو جا، توجہ۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ اے او آیت ہے جن دی تفسیر خود نبی کیتی۔ کیا بات ہے۔ اور او نہیں لیا، مولوی صاحب ڳل کیتی، میں کہ سݨی ہے، میں چاچے عطا محمد کولوں۔ توجہ ہے نا؟ اے ڳل نہ ہووے، ڳل ہووے تاں ڈنکے دی چوٹ تے اتھینٹک ڳل۔ اڄ ڳل او کرݨی چاہیدی مولوی صاحب نوں، اس منبر دے اُتے آ کے، منبر دے تقاضے ہن، ڳل او کر جیندا تعلق قرآن نال ہووے یا میرے محمد دے فرمان نال ہووے۔ سبحان اللہ۔ بڑا جدید دور ہے، نیٹ دا دور، گوگل دا دور، سچ دا دور ہے۔ جے ہر شے سچ ہو سکدی ہے تے حدیث مصطفیٰ وی سچ ہو سکدی ہے۔ سنن ابی داؤد۔ سبحان اللہ۔ کیا بات۔ پاک مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اس آیت مبارکہ دی باب التفسیر، اس آیت دی تفسیر نبی کیتی ہے۔ نبی آکھے قیامت دی ݙیہاڑ ہوسی، محشر دا میدان ہوسی، لوگ خوف وچ ہوسن، پر جیڑھے رب دے ولی ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا، اذا خاف الناس لا يخافون، اذا حزن الناس لا يحزنون، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ میرا نبی جݙاں ہی ٻولے، یا قرآن پڑھدا یا سوہݨے محمد نبی دا فرمان پڑھدا۔ بے شک، بے شک۔ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ خلافت! نعرۂ حیدری! علماء حق اہل سنت! اچھا بھئی، سبحان اللہ جی اڳلے آہدن، ویلا جی اڳلا لیندن، توجہ ہے۔ پچھلے دی ڈیوٹی وی تاں کوئی ہووݨی چاہیدی۔ تساں سبحان اللہ دا لیندے رہو۔ جناب دی صرف توجہ مطلب، توجہ ہے۔ خبردار، اللہ دے ولیاں کوں نہ خوف ہے نہ غم ہے۔ نبی خود تفسیر کیتی آیت دی۔ حضور فرمائے، اذا خاف الناس، لوگ اس خوف وچ مبتلا کیویں؟ پیو پتر کول ٻہسی، پتر ابے کول ٻہسی، ماں دھی کول ٻہسی، لوگ خوف وچ ہن پئے، ولی چمکدے سمکدے ستارے ہن پئے، چہرے تے نور چمکݨ والا ہے پیا، سواریاں نور والے آیاں کھڑن، انہاں تے چڑھ کے جنت وچ ویندے پئے ہوسن۔ نبی پچھسن۔ خدا دی عزت دی قسم، جدوں سرکار اس آیت دی تفسیر کیتی تے بندہ پڑھے کلیجہ ٹھڈا ہو ڳیا۔ کیا بات ہے، کیا بات۔ نبی علیہ السلام نے خود تفسیر کیتی، کہیں ملا دی، پیر دی، واعظ دی، شیخ الحدیث، شیخ التفسیر دی ڳل نہیں، مفکر دی ڳل نہیں، کسے مولوی دی ڳل نہیں، سرکار خود تفسیر کیتی۔ سرکار فرمائے، اے او لوگ ہن پئے جنہاں دے لوکاں دے مرتبے دے اُتے کون رشک کرسن؟ نبی فرمائے، یغبطہم الانبیاء والشہداء یوم القیامۃ۔ اے نبی آکھسن مولا۔ سبحان اللہ۔ شان ولیاں دے تے آہدے نبی کھڑے ہوسن۔ نبی جیڑھے ولیاں کوں ݙیکھسن تے چہرے چوکھے نیڑے تھیون۔ جتھاں جا پئی ہووے، او تساں نیڑے تھی ونڄو۔ اوویں گرمی ہے۔ چلو سیالے کوں ذرا مل ونڄن مارکا، چلو گرمی تھی ڳئی تھوڑی جی۔ یغبطہم الانبیاء والشہداء یوم القیامۃ۔ نبی علیہ السلام نے فرمایا، کل قیامت والے دن انہاں دے مقام تے لوگ رشک کرسن، کیڑھے؟ نبی آکھے، نبی ݙیکھ کے آکھسن، مولا کون ہے پئے؟ نبی فرمیسن، نبی تاں کائے نہیں۔ کیا بات ہے۔ نبی پچھسن، مولا کون لوگ ہن؟ حضور فرمیندن، میں نبی علیہ السلام فرمیساں، نبی وی نہیں، شہید وی نہیں، پر اے او لوگ ہن جیڑھے میں مصطفیٰ دی امت دے لوگ ہن۔ من احب للہ وابغض للہ فقد استکمل الایمان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں اللہ دی رضا دی خاطر دنیا چ کہیں نال محبت کیتی ہے نا، من احب للہ وابغض للہ فقد استکمل الایمان۔ جے اللہ دی رضا دی محبت کردا رب دی رضا ہووے، جے دشمنی کردا رضا رب دی ہووے، ذاتی عناد نہ ہووے۔ نبی فرمائی، اے لوگ ہن جنہاں کوں رب کامل ایمان دا درجہ عطا فرمایا۔ بے شک، بے شک۔ جنہاں اللہ کریم نال تعلق جوڑے، نبی فرمائے، ول میں رب، میرا رب ݙسا انہاں دی یاری۔ ہاسے تاں ݙُٻݨ دے ݙا دے، تردے پیاں دا کہیں دے صدقے پئے تردے۔ بے شک، بے شک۔ دریا تہاݙے نال ہووے نا۔ میرے پیر فرید فرمائے، ہݨ تھی فریدا شاد ول، ݙکھیں کوں نہ کر یاد ول، دریا نی ماندے۔ کیا بات ہے پیر سائیں، کیا بات ہے۔ کدی او مݨی کدی۔ دریا انہاں نال واندا۔ سرکار علیہ الصلوٰۃ والسلام دے غلام حضور فرمائے، پاکاں دی جیڑھی صحبت ہے، پاکاں دی معیت ہے، چنڳی صحبت کیندی ہے؟ اگر بندہ کہیں شرابی نال ٻاہوے، تساں اکثر ݙیہدے وے جیڑھا چور دے نال ہووے نا، چوری نہ ہی کرے، جیڑھے مارکا چور کوں ٹنگن تے چور دے یار کوں نال ٹنگن۔ پیر سائیں، حق۔ پی آئی کوں چپ کر، میکوں سپ پوݨ پئے ویندے۔ حق۔ ملخانی دی ݙسایو سے، جتی ویندی باقی موٹر سائیکل۔ استغفار، استغفار، استغفار۔ چور دے نال جے سنگت ہوسی تاں چور دے نال جے یاری ہوسی تاں ول جتھاں چور کٹیسی چور دا یار ہی کٹیندے۔ استغفار، حق۔ جے شرابی نال ٻہسیں تاں شرابی سݙیسیں۔ زنا خور نال کھڑسیں تاں زنا خور سݙیسیں۔ جے برے نال کھڑسیں تاں برا سݙکیسیں۔ جے چنڳے نال رہسیں تاں چنڳا سݙیسیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عاشق ݙبݨ دے ݙا دے، لوہے دا چھوٹا جیہا سٹ تاں لوہا ݙبدے۔ لوہا اگر پھٹے نال لڳ ونڄے، ول مݨاں دا حساب ہے، تہاݙے سامݨے کشتی ویندی ہے، موٹر سائیکل لڳ ویندی۔ بے شک۔ سواریاں وݙے وݙے کشتیاں دا ٹریکٹر وی لڳی ڳیا تے ٹرالے۔ بے شک۔ تساں کݙے نہیں ݙٹھا میرا خیال ہے، پتہ شاید۔ چلو، نہیں ݙٹھا تے دریا دے نال والے کول پچھ گھدا کرو۔ اچھا بھئی، اگر تساں ڈائریکٹ اگر ونڄݨا چاہو تاں نہیں ونڄ سڳدے۔ بے شک۔ لوہے کوں ڈائریکٹ اگر تیراوݨا چاہ، مݨ ہووے تے بھاویں ہووے چھٹانگ، لوہے دا کم تیرنا نہیں۔ لوہا تیردا جو بے وجہ کیا ہے؟ آہدے میں رلاں پھٹے نال۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں رلاں پھٹے نال۔ میں اپݨے آپ کوں سپرد کیتے پھٹے تے۔ کیا سمجھو، میں سپرد کیتے پھٹے تے۔ پھٹے نال، لکڑ دے پھٹے نال۔ میں سپرد کیتے پھٹے نال۔ ہݨ جے میں سپرد کیتے، کلھا ہمی ݙبݨ والا۔ ہݨ میں لڳ ڳیا ایندے رلے۔ ہݨ جݙاں رل ڳیا ول ایندا کم ہئی۔ اے میں جو ایندے نال رلاں، اے ترݨ دا کم ہے۔ ہݨ مݨاں حساب لڳ میں ترا کے ڳن ویساں۔ ہاسے ݙبݨ دے نال تردے پئے تاں محمد عربی دا صدقہ ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت، نعرہ حیدری۔ اگر لوہا لکڑی دے سپرد کر ݙیوے اپݨے آپ کوں، او ترݨ دے ݙا دا بݨ ویندے۔ جیڑھا اپݨے آپ کوں خدا دی وحدانیت دے دریا دے غوطے چ کھواوے۔ سونار بݨے تے سونے لوہے کوں، اچھا، بٹھی وچ سٹے، لوہار دا کم ہے پیا۔ جیلے لوہے کوں بٹھی وچ سٹیندے، لوہا تھی ویندے نرم، ول اوندے نال کٹ کے ݙاتری بݨیندے۔ سبحان۔ پنجالی بݨیندے، کہی بݨیندے، کلہاڑی۔ لوہا جیلے تھی ونڄے نرم، جے لوہا دنیا دے اندر اپݨے آپ کوں بٹھی وچ سٹ ݙتا ونڄے، اڳ دی بٹھی وچ، لوہے کوں چن موڑے لوہار، لوہا اݙے ہی مڑدے، جیڑھا اپݨے آپ کوں خدا دے عشق دی بٹھی سٹ ݙیوے۔ کیا بات ہے پیر سائیں، کیا بات ہے۔ میں سمجھا نہیں سکدا۔ کیا بات ہے۔ جے لوہا کوں سپرد کرو اڳ دے، جے لوہا تے میکوں اڳ دے سپرد کرو، نرم ہو ڳئی ہے، جیڑھا کجھ بݨاوے بݨا سڳدے۔ جیڑھا اپݨے آپ کوں خدا دے عشق دے اندر سٹ ݙیوے، اللہ دی عزت دی قسم ہے، نکلدا بعد دے اندر ہے۔ کوئی فرید الدین بݨ کے نکلدا ہے، کوئی بہاول زکریا ملتانی بݨ کے نکلدا ہے، کوئی اویس قرنی بݨ کے نکلدا ہے، کوئی شاہ رکن الدین لالہ نوری حضوری بݨ کے نکلدا ہے، کوئی داتا علی ہجویری بݨ کے نکلدا ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ دے ولیاں دے نال معیت تے یاری دا رب ݙسائے۔ اللہ فرمائے، فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اگر رب آہدے متݨ کوئی خیال کرے، لوگ کوئی ڳالھ کرن، وحسن اولئک رفیقا۔ رب آہدے بس ایہے لوگ جنہاں تے میں رب انعام کیتے۔ پہلی جماعت اللہ فرمائے نبیاں دی، ݙوجھی جماعت صدیقین، تریجھی جماعت شہداء، چوتھی جماعت صالحین دی۔ تے اڳے رب فرمائے، وحسن اولئک رفیقا۔ رب آہدے خیال کرائے، میں رب، رب ہو کے آہدا، یاری انہاں پاکاں دی چنڳی ہے، پاکاں نال یاری چا لا، جے کتا صحبت وچ آوے۔ کیا بات ہے پیر سائیں، کیا بات ہے۔ کیا بات۔ پاکاں دی معیت وچ اگر کتا لنگھ آوے، صحبت وچ آ ونڄے، میں رب اوکوں جنتی بݨا چھوڑاں، انسان تاں بڑا اشرف المخلوقات۔ آ پاکاں نال تعلق جوڑ کے ݙیکھ، پاکاں نال تعلق بݨا، پاکاں نال نسبت بݨا، ول اٹھی سے بعد دے اندر میں رب تیکوں جنت دا حقدار پہلے بݨا چھوڑاں۔ حضرت رب العالمین فرمائے، حسن، حسن یحسن، حسن دا معنی تے چنڳی۔ اللہ فرمائے تے حسن اولئک رفیقا، رفیق آہدن یار کوں، دوست کوں۔ نبی فرمائے، میݙا رب آہدے انہاں دی سنگت چنڳی ہے۔ کیندی سنگت چنڳی ہے؟ جیندا تعلق ہوئے ایم اے دے نال، او آہدے میرا تعلق فلاݨے ایم این اے نال ہے، میں اے کم کرا ݙیساں۔ کہیں دا تعلق ہوئے ایم پی اے دے نال، او آہدے میری فلاں تک اپروچ ہے، پہنچ ہے، میں اے کم کرا ݙیساں۔ تے رب آہدے انہاں دا تعلق اتھائیں تک ہے، جیڑھا سنگت میں رب نال لیسی، ول کم ایندے کائنا اڑسن، اے الیندا ویسی، میں رب منیندا ویساں۔ زبان ایندی ہوسی، طاقت میں رب العالمین دی ہوسی، اے الیندا ویسی۔ اے الیندا ویسی، میں رب منیندا ویساں۔ نہ دیکھ ان خرقہ پوشوں کو۔ میں بے ترتیب ڳل کیتی، آیت دا ترجمہ اگر تہاکوں سمجھ آ ڳئی ہووے تاں آیت دے مطابق تفسیر اور دوسری آیت دے نال تفسیر وضاحت کیتی۔ ہݨ جیڑھی حدیث پڑھی، اے نہ ہووے نا مولوی صاحب پڑھن کتھاؤں تے ول ونڄن۔ پچھوں مار کال سی پی جیڑھی آیت پڑھی ترجمہ او مرید کرے سن۔ توجہ ہے نا؟ میں جیڑھی آیت پڑھی اس دے مطابق ٻئی آیت پڑھ کے اس دی تفصیل بیان کیتی ہے کہ ولی کون لوگ ہیں پھر جنہاں تے رب انعام کیتا ہے۔ اڳلی بات نبی علیہ السلام جیڑھی حدیث پڑھی، سرکار علیہ السلام فرمایا، اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله۔ نبی آہدے مومن دی فراست کولوں ݙرا کر، توں ݙیہدیں عام نگاہ دے نال، اللہ دا ولی ݙیہدے رب دے نور دے نال ݙیکھݨ والا ہے۔ اللہ دا ولی عام نگاہ نال نہیں، رب دے نور نال ݙیکھݨ والا ہے۔ اللہ دا ولی رب دے نور نال کیویں ݙیہدے؟ توجہ ہووے تاں ڳل ہک داتا علی ولی دی کروں گا۔ مردانے دا جوان ہے، مشہور کرامت ہے، آپ دے کول مزار ہے۔ جوان کلمہ پڑھ گھدے۔ چھڑا کلمہ پڑھݨ والا بندہ ہی مسلمان نہیں ویسیندا۔ نہیں توجہ کیتی۔ جیڑھا پڑھی کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، یا اڳے ہی پڑھدا رہوے محمد رسول اللہ، تے دلوں نبی نال ویر رکھے۔ اللہ اکبر۔ کلمہ ہی پڑھے، حضور دے سامݨے آندے ہن، سرکار دا ہتھ ہی چمدے ہن، حضور دے پیراں دے بوسے ہی۔ کیا بات ہے۔ سرکار دے وچوں نمازاں ہی۔ بولیندے نہیں یار، کاوڑ۔ کیا بات۔ تہاݙی زبان نہ ڈھلی تے ول ختم کرنا پروگرام۔ کیا بات۔ سرکار دے غلام حضور دے پچھے نمازاں ہی پڑھیاں، جمعہ ہی پڑھے، قرآن ہی پڑھے، سارا کجھ، متھے تے محراب ہی ہن پئے، ݙاڑھیاں وی، تسبیحاں وی پڑھدے ہن، سارا کجھ کریندے ہن، پر جیلے علیحدہ تھی ونڄے نا، نبی دا گلہ کریندے ہن۔ اللہ آکھے، میں انہاں دے عبادتاں کوں ݙیکھاں یا سرکار دی تعظیم کوں ݙیکھاں؟ کیا بات ہے پیر سئیں، کیا بات، بے شک۔ ظاہر دا کلمہ پڑھݨ دا کوئی فائدہ نہیں، کلمہ او جیڑھا دلوں پڑھا ونڄے۔ بے شک۔ رسول کریم آقا علیہ السلام نوں رب فرمایا، محبوبا، اڄ جمعے دا وار ہے، جمعہ پڑھݨ پئے آندن۔ محبوبا، توں انہاں نوں اعلان کر کے آکھ ݙے، اخرج یا فلان بن فلان فإنک منافق۔ نبی آکھے، فلانے دے پتر فلانے منافق آ۔ توں کیا سمجھدا نبی نوں پتہ نہیں؟ اڄ میں نبی تینوں حکم ݙینا، اخرج۔ نبی فرمایا، میری مسجد توں نکل ونڄ، قیامت تک لوکاں کوں پتہ لڳ ونڄے، منافق واسطے جگہ نہیں، جگہ اوندے واسطے جیڑھا کلمہ محمد نبی دا دل نال پڑھݨ والا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیوو پئے پیر سئیں، جیوو پئے۔ کیا بات ہے، کیا بات ہے پیر سئیں، کیا بات ہے۔ کلمہ پڑھ نبی سئیں دا دل نال پڑھ۔ کیا بات ہے۔ مالکاں نے کلمہ پڑھایا نا اوکوں۔ کیا بات۔ تے کلمہ پڑھا کے جیلے گھن نا، کیا بات۔ لاہور دی سرزمین دے اُتے، تے جیلے اندر ایمان دی ٻوٹی کھڑی ہووے، پیر باہو فرماندا ہے۔ جٹ ہے نا، کݙہیں قرآن پڑھ کے تے پڑھدا دل نال ہے۔ قرآن کوں چمدے، چولی کوں نال چمدے۔ بے شک۔ نسبت جو قرآن نال تھی ڳئی ہے، قرآن دی چولی کوں چمدے، ول رحل کوں چمدے۔ بے شک۔ جٹ جو ہے، تے جیڑھا شیخ الحدیث 100 سال ٻہہ کے حدیث پڑھاوے تے اوندی قبر تے قرآن نہ پڑھیجے، معلوم تھیا قرآن دل نال کینسی پڑھا۔ جے قرآن دل نال پڑھیا، او جٹ ضرور ہے پر قرآن دل نال پڑھے۔ جمعراتی دے قرآن پڑھیندا پئے، قل خوانی دے قرآن پڑھیندا پئے، برسی دے قرآن پڑھیندا پئے، او مر ڳئے، پچھوں قرآن ہی پڑھیندا رہندے، میرے محمد دی ذات تے درود و سلام ہی پڑھیندا رہندے۔ کیا بات ہے پیر سئیں، کیا بات ہے، جیوو پئے پیر سئیں۔ قرآن آہدے میں بے وفا نہیں، جے قرآن کوں وفاداری ݙیکھݨی ہے تاں مارکا جئی صاحب توجہ کرو، سفر کرݨا ہووے رات دے کوئی 1 وڄے ونڄ لاہوے، آہدے یار لتھا تاں 1 وڄے ہاں، او آکھے ڳیا کݙے ہیں؟ او آکھے ڳیا سدھا داتا دی دربار تے۔ کیا بات، کیا بات۔ سبحان اللہ ڈلی جان، او آکھے جا لاہور نہیں ویکھو ڄمیا ہی نہیں۔ سنی مثال ہے نا۔ کیا بات ہے۔ لاہور، کیا ہے لفظ؟ لاہور۔ اے اصل وچ آپ غزنی دے ہن پئے۔ اے لفظ ہے لاہور، لا علیحدہ ہے، ہور علیحدہ ہے پیا۔ جیویں لفظ ہے باغ داد، ول بݨ ڳئے بغداد۔ اتھاں کر غوث پاک انصاف دا بستر وچھیندے ہن، آپ مریداں دے فیصلے کریندے ہن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او آئی بغداد انصاف دے بستر، ول مخفف بݨ کے جیلے لفظ بݨا تو بݨ ڳیا بغداد، بغداد مشہور تھی ڳیا۔ اے ہئی لاہور، جیلے داتا سائیں اتھاں کہݨا ہے تے ول مارکا نوں آکھݨا پیا، او آکھے لاہور دا ناں لاہور رکھی جا کہ اڄ تہاکوں پتہ لڳ ونڄݨا چاہیدا۔ لاہور کوں لاہور کیوں آکھدن؟ او آکھے لاہور کوں لاہور ایں وجہ کوں آکھن، لا دا معنی ہے گھن آ، ہور دا معنی ہے ایندے ورگا۔ او آکھے جے داتا ورگا ہے تاں گھن آ، جے نہیں تاں ول مرݨا پوسی لاہور، لاہور۔ کیا بات ہے، کیا بات ہے۔ داتا ورگا ہے تاں لے آ، او آکھے داتا ورگا کوئی کوئی نہیں، داتا صاحب او ہن پئے میں کہ جنہاں دی وجہ نال لاہور کوں لاہور آکھا ویندا۔ کیا بات ہے۔ آپ نے لاہور دی سرزمین تے ڈیرہ لایا، ایمان دی ٻوٹی چمکدی کھڑی ہا، جوان جیلے مردانہ وچوں آئے تے لنگھݨ لڳے، ایمان دی ٻوٹی چمکݨ والی ہا، کلمہ پڑھیسی پر کلمہ نبی دا دل نال پڑھیسی۔ حضور داتا صاحب دی مزار نال لنگھݨ لڳے، جوان پچھے، او پرلے مارکا، پرلی پٹڑی والے ڄاݨدے پئے نا، جنہاں کوں کلمہ پڑھایا، تسبیحاں وی پڑھدے ہن، قرآن وی، دین دی بات ہی، حج ہی، زکوٰۃ ہی، ول تے سارا کجھ۔ اے ایمان دا ناں اے نہیں نمازاں ہی ہووے، حج ہی ہووے، نماز ہی ہووے، حج ہی ہووے، زکوٰۃ ہی ہووے، پر دلوں کلمہ میرے محمد نبی دا پڑھ۔ بے شک، حق پیر سئیں، حق۔ دل وچ نبی دی محبت ہووے، تعظیم ہووے۔ صحیح بخاری جلد اول صفحہ نمبر 9 تے حدیث مبارک ہے، نبی فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ نبی آکھے، اوں ویلے تک بندہ مومن نہیں تھیندا جب تک مال، اولاد، جان، عزیز و اقربا، رشتہ داراں کولوں ودھ کے جے میں محمد نبی نال پیار کائنی، نبی آکھے کامل ایمان والا کائنی۔ بے شک، بے شک، بے شک، حق پیر سائیں، حق، حق۔ کامل ایمان ہوندا ہے جے کلمہ مصطفیٰ علیہ السلام دا دل نال پڑھے۔ بے شک، کیا بات ہے، کیا بات۔ قبلہ داتا علی ہجویری صاحب دی مزار نال لنگھݨ لڳے۔ او ایمان دی ٻوٹی آ نا، او پچھݨ کیتے، او آکھے، یار اے ݙساؤ، ایݙے جو لوک ویندے پن، رش بڑا ہے۔ وار جمعرات دا ہا، او آکھے، اتھاں کہنے داتا صاحب دی مزار، سنیاں دے داتا ہن پئے، توجہ۔ سنیاں دے داتا مشہور ہن پئے، اتھاں کہنے لوک ویندن، ونڄ کے مزارات اتے دعا کریں، عبادات کریں۔ او آکھے، میݙا دل نہیں کریندے، میکوں وی رہی گھن ڄلو۔ کیا بات ہے۔ 90 لکھ ہندو کوں جا کلمہ پڑھائے۔ کیا بات ہے، کیا بات۔ اجمیر دے بادشاہ خواجہ غریب نواز رحمت اللہ تعالیٰ علیہ، جنہاں 90 لکھ ہندو کوں کلمہ پڑھائے۔ بے شک۔ جیلے داتا سائیں دی مزار دے عین دے ول اٹھی کے ونڄݨ پئے، 40 نہیں لینے۔ اے تاں کہنے آکھا میں خالی ویندا پیاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کڈھ کے جیلے اٹھے نا، فرمائے، گنج بخش فیض عالم، مظہر نور خدا، نا کسارا، پیر کامل، کاملاں را رہنما۔ کیا بات۔ آپ فرمائے، متاں خیال کرائے، اللہ دا ولی دنیا توں ٹر ڳئے، نہ بلکہ گنج دا معنی تے خزانہ، بخش دا معنی تے بخشݨ والا، فیض عالم، صرف اندر دے عالم کوں فیض نہیں ݙیندا پیا، اے او اللہ دا ولی ہے جیندا اندر وی فیض جاری ہے تے ٻاہر وی فیض جاری ہے۔ مظہر نور خدا، نور خدا دا مظہر ہے۔ نا کسارا پیر کامل، جے ناقص پیر لنگھ آوے تے اوکوں کامل بݨا چھوڑیندے، جے کامل لنگھ آوے تاں اوکوں، کیا بات۔ اوکوں وی رہنمائی فرما چھوڑیندے۔ کیا بات۔ اے ختم دا سامان آ ڳئے، توجہ ہووے تاں اے داتا صاحب دی ہک کرامت پوری چا کراں، نہ تاں ول ختم ہی صحیح پڑھدے ہیں۔ کیا بات ہے پیر سائیں، کیا بات۔ قبلہ قاری منظور صاحب نے کوئی ٹائم اناؤنسمنٹ کیتے، اگر توجہ ہووے نا۔ آپ نے 11:15 دا، توجہ ہے نا؟ کیا بات۔ کیا بات۔ سبحان اللہ، اے تاں ول ختم 11:30 دا پروگرام۔ اے ہݨ تہاݙی مرضی، 5 منٹ ہو ڳئے، توجہ نہیں تاں کرو، میں ڳل ختم چا کراں۔ کیا بات۔ ہاں، او وی سبحان اللہ تہاݙی تھئی رہی دا۔ حضور سیدی داتا گنج بخش علی ہجویری رحمۃ اللہ سرکار دے مزار نال جیلے گزر ہویا نا، تے انہیں آکھا، میکوں گھن ڄلو۔ انہاں مارکاں نے آکھا، سنی لوک ویندن۔ او آکھے، جو مہمان برطانیہ توں سفر کر آئے، لندن وچوں آئے، تے ہک ڳل او کریندا ودا ہا۔ او آکھے، یار، تساں لوک، میں قرآن مکمل پڑھا، ریسرچ کیتی ہے، قرآن دا مطالعہ کیتے، قرآن چوں ہک ڳل میکوں سمجھ نہیں آئی۔ اللہ دے پاک نبی سلیمان علی نبینا علیہ السلام تشریف فرما ہن پئے، ہدہد نامی پرندہ ہا، آپ دی بارگاہ آوے تے خبر گھن آوے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ڄاݨے نہیں ڄاݨدے ٻولی۔ کیا بات ہے۔ سلیمان علیہ السلام دا لشکر ہوا وچ ویندا پئے، جیڑھے جہاز تے سفر کریندے پئے تساں، اے جہاز ہوں تخت دے مطابق بݨایا ڳیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سلیمان علیہ السلام دا لشکر ہوا وچ ویندا پئے تے تلوں چیونٹی ٻولی، چیونٹی جو سردار چیونٹی، او آکھے، اے چیونٹی جلدی کرو، اپݨے سوراخاں وچ وڑ ونڄو، متاں سلیمان علیہ السلام دا لشکر لتاڑی ونڄے۔ سلیمان نبی اتھوں جیلے سݨے نا، قرآن دے، فتبسم ضاحکا من قولہا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ اہل علم موجود ہن پئے، ہو، ہما، ہم یا ہما، ہن۔ ضمیر جیڑھی ہے، اے مؤنث ہی قرآن وچ استعمال ہوئی۔ فتبسم ضاحکا من قولہا۔ نبی سݨائیے تے نبی کوں پتہ لڳ ڳئے، چیونٹی مذکر ہے یا مؤنث ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بھاویں پتہ نہیں لڳا، تساں سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ فتبسم ضاحکا من قولہا۔ اللہ دا نبی مسکرائے، کتھاں چڑھݨ پئے؟ لکھاں میلاں دے فاصلے دے تخت اݙݨ والا نبی بات سݨی وی ہے، کیندی؟ چیونٹی دی۔ میں کہ چیونٹی تیرے میرے کن دے رکھن، تیکوں میکوں پتہ نہیں لڳدا۔ پتہ لڳا نبی نوں رب پاور آف لسن، سݨݨ دی طاقت عطا کیتی ہے۔ نبی ہر دی ڳالھ سمجھدے وی ہن، سرکار جواب ݙیندے وی ہن۔ کیا بات۔ سلیمان نبی سݨا وی ہے وی تے جواب ݙتا وی ہے۔ آپ دی بارگاہ ہے، آپ دی بارگاہ وچ پرندہ خبر گھن آئے، او آکھے ملکہ بلقیس ہے، اوندا تخت ہے، پھل پھل ہے۔ ونڄو مدینے، ٻولو سبحان اللہ۔ او آکھے ملکہ بلقیس ہے، اوندا تخت ہے، اس طرح مقام ہے۔ جیلے سلیمان، کہیں بندے سامݨے بندہ ڳالھ کرے کہ یار میں بغداد تھی آیا، بڑا مزہ آیا۔ او آہدے یار میکوں ایہو مقام دا ݙکھا چا جیڑھا مدینے تھی آوے۔ او آکھے جیلے میں مقام ݙیکھا، آپ فرمائے میکوں ملکہ بلقیس دا تخت چاہیدا ہے۔ ملکہ بلقیس ہی ہووے پئی تے تخت سمیت، ایویں کر تخت چاہیے میرے سامݨے رکھ چا۔ جیڑھے ٻیٹھے نا جنات، آپ نے تابع کیتا ہا۔ جنات آکھے حضور اساں چا آسوں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے پیر سائیں، کیا بات ہے۔ تاں ݙاڈھی سمجھ آ ڳئی۔ واہ، کیا بات۔ انہاں آکھیا حضور والا چا آسوں، مجلس لڳی پئی ہے، اے ختم کینا تھیسی، تخت چا کے رکھ ݙیسوں۔ آپ فرمائے کوئی نہ، میکوں ایں کولوں جلدی چاہیدا ہے۔ خیال کریں، میں جیندی ڳل کریندا پیاں۔ کیا بات۔ سارے ولی رل ونڄن، پر میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ہک نوکر دا مقابلہ نہیں کر سکدے۔ بے شک، بے شک، بے شک، حق، حق، حق۔ حضور علیہ السلام دے غلامو۔ حق۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام، توجہ فرماؤ، ڳل میں بالکل اختصار تے کر چھوڑی ہے۔ جیڑھے ویلے سلیمان علیٰ نبی السلام فرمایا کہ اللہ دا ولی اٹھے، اوں آکھے حضور چوکیدار چاہیے۔ سبحان اللہ۔ توجہ کرو، ڳل پوری ہوندی ہے۔ چوکیدار چاہیدا، توجہ نہیں میرے پاس۔ حضور والا چوکیدار چاہیدا ہے۔ فرمایا، پلک جھپکݨ توں قبل أن يرتد إليك طرفك، طرفك آہدن اکھیں دے پپلے جھپکدن نا جیڑھے کنارے ہن، اے جھپکن تے کھلن آیا پیا ہووے۔ ہݨ توجہ کریں، آپ فرمایا چوکیدار چاہیدا ہے۔ آپ فرمایا پلک جھپکݨ توں پہلے فرمایا پئے۔ نہیں سمجھ آئی، میں سمجھا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ دا ولی ٻولے، حضور والا چوکیدار چاہیدا ہے۔ فرمایا اتنی دیر چاہیدا ہے، پلک جھپکݨ توں پہلے فرمایا پئے۔ ہݨ اے جیلے ڳل سݨی نا انہیں، پلک جھپکݨ توں پہلے چا کے رکھ ݙتا۔ او جیڑھا کلمہ پڑھی ودا ہا، آ ڳیا داتا صاحب دی مزار دے نال گزرݨ لڳا تے داتا صاحب والے پاسے۔ اوں آکھیا، یار پورا قرآن میں پڑھیا ہے، میکوں ہک ڳل سمجھ نہیں آندی۔ ہک شے میں 20 فٹ دور رکھینا، 10 فٹ دور رکھینا، پلک جھپکݨ تاں اوہا ہی نہیں جھپکدی۔ ایݙا وݙا تخت، ایݙا وݙا نظام، اے کیویں چاو کے رکھی ڳئے؟ اوں آکھیا، ایہا ڳل میکوں سمجھاؤ چا۔ ہݨ اوکوں سمجھاوݨ کیتے بندہ کرامت دا قائل بݨسی تے سمجھیسی۔ حق، حق۔ ڳل ہک سمجھاوݨی بس فقط۔ اوں آکھے ہݨ اے ڳل سمجھاوݨ واسطے کیویں چاہیدا؟ اوں آکھے ماں کیݙے ڳئے جلو۔ ہݨ جیلے آیا نا ٹرا داتا صاحب والے پاسے، قبلہ توجہ کریں۔ 1953 دا اخبار اڄ تک ساݙے جامعہ نظامیہ لاہور دی لائبریری وچ موجود ہے پیا۔ کیا بات۔ قبلہ رضوی صاحب جیلے بیان فرمایا تے آپ فرمایا کہ اڄ بھی اس کوں کوہستان نامی اخبار 1953 چھپدا ہا، جو لائبریری جامعہ نظامیہ دے اندر اڄ تک او اخبار موجود ہے پیا۔ آپ جیلے ڳل کیتی تے آیا نا، تے داتا صاحب علیہ الرحمہ فرمایا، متݨ اسلام دے بقایا بچائی ودا رہا، میکوں پتہ تے لڳے، ولی ٻاہروں ہی فیض ݙیندن، قبر چ چلے ونڄن ول وی فیض عطا فرماوݨ والے۔ کیا بات۔ جیلے ٹرا داتا صاحب دی مزار والے پاسے چڑھݨ لڳے سیڑھیاں، تے قبلہ داتا صاحب علیہ الرحمہ خود قبر چوں تشریف گھن آئے، مزار مبارک چوں تشریف گھن آئے۔ آپ آ ڳئے سیڑھیاں والے پاسے، جوان سامݨے آ، ودا طبع کوں ݙٹھا۔ داتا صاحب فرمائے، لندن چوں تشریف گھن آئے۔ جوان جیلے چہرے کوں ݙٹھے نا، سبحان اللہ، اے تاں نبی دے غلاماں دا چہرہ، جنہاں نبی دے چہرے کوں تکا ہوسی۔ جلوہ اے والضحیٰ دیکھتے رہ گئے، جلوہ اے والضحیٰ دیکھتے رہ گئے، حسنِ بدر الدجیٰ دیکھتے رہ گئے، حسنِ اقرا تو دیکھا تھا جبرائیل نے، ہم تو غارِ حرا دیکھتے رہ گئے، ہم تو غارِ حرا دیکھتے رہ گئے، ہم تو۔ ساکوں قل خوانی دے سامان سݙے تے رہ۔ میں جیڑھی ڳل کیتی 15 منٹ دے، انشاءاللہ اتھے میں پورا کریں، بس منٹ 4 بقایا۔ حضور دے غلامو، جیلے چڑھیا نا، تے حضور داتا صاحب علیہ الرحمہ تشریف لے آئے۔ آپ جیلے ݙٹھا نا تے فرمایا، لندن چوں آئے ہو؟ او مار لڳا نال والے ݙٹھا، اوں آکھے جوان دے چہرے کوں جیلے ݙٹھے، اللہ دی عزت دی قسم، اللہ والے ہوندے ہوئے۔ اے نہیں جیڑھا تازہ داڑھی منوا کے پھٹکڑی مار کے نانے محمد دی شریعت کوں نالے ضرور لیتا ہے کہ وݙا کامل ہے۔ استغفار۔ جیکوں نانے محمد دی شریعت دا احساس نہیں، او کامل نہیں۔ پر میں کامل او ہے پیا، جیڑھا نانے محمد دی شریعت دی پرچار کرے۔ میرے پیر حسین نے گردن تے کٹوا ݙتی ہے، پر نانے محمد دی شریعت تے آنچ نہیں آوݨ۔ بے شک۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ اے کیڑھا مرید جیڑھا بھنگ دا لوٹا پی کے نعرہ علی دا مرے دا؟ علی آہدے جتھاں بھنگ تھیوے، اتھاں کݨک تھیوے، دریا چاوے، ول کݨک تھیوے، ول چاوے، ول کݨک تھیوے۔ علی اوندی کݨک نہیں کھاندا۔ توں کیڑھا علی دا نوکر بݨ ڳئے؟ توں نہ بھنگ پی کے نعرہ علی دا مرے۔ بھنگائی دا علی دے نال کوئی تعلق نہیں۔ چرس پیوݨ والے دا علی دے نال کوئی تعلق نہیں۔ شرابی دا علی دے نال کوئی تعلق نہیں۔ اوئے علی دے نال اوندا تعلق ہے، جیندا قرآن نال ہووے یا حسین دے نال، محمد نبی دی فرمان۔ بے شک، کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ رحمت اللہ سرکار آپ اٹھے نا تے آپ ݙٹھا وضع طبع، اوں آکھے پتے، وضع طبع کولوں پتہ لڳ ڳئے لندن چوں آئے۔ آپ ول اڳلی ڳل چا پچھی ہے، فرمایا نے بڑا سفر کر کے آئے وے۔ کیا بات ہے۔ مہمان نوازی ولیاں دا کم ہوندے۔ او جواناں جیلے حسن جمال کوں ݙٹھے، گفتار کوں ݙٹھے، دستار کوں ݙٹھے، اللہ اکبر، رب خدا یاد آ ڳئے۔ تے آپ فرمایا بڑا سفر کر کے آئے ہو، کافی بڑی پسند کریندے وے۔ قرآن والا حیران تھی ڳیا کہ انہاں کوں اے پتہ لڳے کافی پسند، توجہ ہݨ ڳالھ ختم ہوندی پئی تے توجہ میرے وال۔ کیا بات۔ کافی بڑی پسند کریندے ہو۔ تے قبلہ داتا علی ہجویری رحمۃ اللہ سرکار، توجہ ݙیو، میری تے ول ڳالھ سمجھ آوݨی ہے۔ حضور داتا علی ہجویری سرکار رحمۃ اللہ فرمایا، کافی بڑی پسند کریندے وے۔ او آکھے جی حضور والا، مہمان جو ہے جیڑھی شے مرضی پسند کرا ݙیو۔ آپ فرمایا کافی بڑی پسند ہے۔ تے قبلہ داتا صاحب علیہ رحمہ، کجھ کجھ سمجھ آ ڳئی۔ آپ ایویں ہتھ کیتا تے ول ایویں چا کیتا۔ کیا بات۔ ایویں کر کے ایویں چا کیتا۔ آپ جیڑھے ایویں کیتا تے ہتھ دے اتے کافی دا کپ ہئی، کافی وی گرم گرم ہے تے ہوا وی نکلدی پئی ہے۔ تے آپ جیڑھے کپ ݙتے، جوان چم کے ڈھٹھے، بے ہوش تھی ڳئے۔ میݙے پیر میاں محمد بھائی رحمت اللہ فرماندے نے، اوئے لڳ ڳئی چوٹ محبت والی، تے عشق نشے وچ آیا، تن من دی رہی خبر نہ کائی، تے عشق نے جا تیر چلایا۔ میاں صاحب دی بات ہے تے ماں باپ دے تے شعرا فرماندے، او باپ مرے شرمندہ ہوندا، تے ویر مرے کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا، او پچھے کون کرے رکھوالی۔ او ویر ویراں دے یارا درد ونڈوندے، تے ویر ویراں دا پاوا، باپ سراں دے نے تاج محمد، تے ماواں تھلیاں چھاں۔ کیا بات۔ صاحب علیہ رحمہ ہتھ کر کے ایویں چا کیتا۔ او جوان بے ہوش ہو ڳیا تے ہوش آیا۔ نال والے مارکا کھڑے ہن تے او آکھے تیکوں خیر، بے ہوش تھی ڳئے؟ او آکھے عقل دے کملیاؤ، عقل دے کملیاؤ، پچھدا تہاݙے کول ودا ہامی، مسئلہ داتا علی ہجویری سمجھا ڳئے۔ او آکھے او کیویں؟ او آکھے جیڑھا بزرگ سامݨے آئے، او عام نہیں، قبلہ داتا علی ہجویری رحمت اللہ علیہ ہن تے آپ فرمائے، اے تیکوں مسئلہ نہیں سمجھا سڳدے، اے مسئلہ تیکوں نبی دا نوکر سمجھیسی، جیں نبی دی عزت تے پہرا ݙتے، جیں ختم نبوت۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ ختم نبوت اتے پہرا ݙتے۔ اے پیر او کائنی جیڑھے لکݨ والے پیر ہن، او ہن جیڑھے میرے نانے محمد دی شریعت اتے کھڑݨ والے پیر ہن۔ انہاں ختم نبوت دے سر اتے پہرا ݙتے۔ فرمایا کامل پیر دی ڳل ہے، فرمایا قبلہ داتا علی ہجویری رحمت اللہ سرکار فرمائے، آپ کوں آکھیا میکوں جواب ݙے کے داتا علی ہجویری رحمت اللہ تعالیٰ علیہ۔ آپ فرمائے جیویں برطانیہ وچوں کپ چا کے میں تیرے سامݨے رکھے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیویں برطانیہ چوں کپ چا کے پلک جھپکݨ توں پہلے میں تیرے سامݨے رکھے، آ توں اسلام تے بقایا بچی ٻیٹھیں۔ آ سݨ، جیویں میں کپ برطانیہ وچوں چا کے رکھے، آصف برخیا ایویں تخت چا کے سلیمان نبی دے سامݨے رکھے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او آکھے بس تہاݙا راہ جدا ہے، میݙا راہ جدا ہے۔ تساں ونڄو، میݙی جیڑھی زندگی ہے، جتھائیں داتا صاحب دے قدماں چ رہا، رہیا اتھائیں ہے، ول قبر ہی۔ کیا بات۔ داتا صاحب علیہ رحمت دے قدماں چ پڑھی ہے۔ اڄ تک ونڄو ݙیکھو، ڈیٹیل لکھی کھڑی ہے۔ میں کہ جنہاں کلمہ نبی دا پڑھے، ول سمجھاوݨ کیتے معلوم تھیا ولی مقید نہیں، دنیا وچ ہوون دا ول وی فیض ݙیندن، جے قبر وچ چلے ونڄن دا ول وی۔ کیا؟ پاکستان جیلے بݨݨ پئے تے علامہ اقبال کوں لسی نور علی کہیں بھی نہیں۔ کیا؟ تک نہیں میں بیان کراں۔ علامہ اقبال رحمۃ اللہ سرکار کوں فرمایا اجمیر دے بادشاہ اتھوں ٹرے، اجمیر چوں اتھاں آن ٻیٹھن تے خلیفہ جو ٹرے، بھاٹی چوک وچ لسی ولڑیندے ٻیٹھن، اصل لسی نہ ہئی، میرے داتا صاحب دا فیض ہئی۔ بے شک، بے شک۔ پیارے دوستو، قبلہ داتا گنج بخش علی ہجویری رحمۃ اللہ سرکار دا آپ دا عرس مبارک ہے پیا۔ ہزاراں سال گزر چکے ہیں، مخلوق اڄ تک پکریندی پئی ہے، گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناکساں را پیر کامل، کاملاں را رہنما۔ اللہ کریم دی بارگاہ ایزدی وچ دعا ہے، اللہ کامل پیر حضور داتا ہجویری دا صدقہ ملک غلام مصطفیٰ دے درجات بلند فرماوے، رب لم یزل جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔